اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں غور کرو، میں عرض کراں۔ واہ۔ او کینجھا سوہݨا منظر ہوسی، بݨیا پاک محمد صلی اللہ علیہ وسلم۔ گھوٹ ہوسی، اتے جنج ڳئی صدیق دے گھر ہوسی۔ واہ حافظ صاحب، واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ جنج نال عمر عثمان ہوسن۔ اتے ٻیا پاک علی حیدر ہوسن۔ کیا بات ہے۔ ہمدرد کیا شان اوں بی بی the, جیندا پاک محمد ور ہو۔ اے واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، واہ حافظ صاحب، واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ رات مشکل ہجرت دی آئی ہے، اڄ رات مشکل ہجرت دی آئی ہے، بار نبوت صدیق چائی ہے، اڄ رات مشکل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدیق نوں سئیں گھروں آ جڳایا، صدیق نوں سئیں گھروں آ جڳایا، بار نبوت صدیق چایا۔ سچ ہے۔ بار نبوت صدیق چایا۔ اڄ رات مشکل ہجرت دی آئی ہے، وے اڄ رات مشکل ہجرت دی آئی ہے۔ سبحان اللہ، جزاک اللہ سئیں۔